سلطان ڀاء، منهنجي ديس ۾ منهنجي ڀيڻ لاپتا. ايڏي جدائي ۽ مان ايڏو بيوس لاچار آهيان جو هن کي ڳولي نٿو سگهان. پرو ڀاء، يار توسان قسمت وڏو کيل کيڏي وئي آهي. اهي هنڌ ناهن، اهي ماڳ ناهن، جتي اسان سدوريء کي ڳوليو ناهي. ايترا مجبور ٿي ويا آهيون جو اسان سدوري تائين پهچي به نٿا سگهون. سلطان ڀاء، ٻيو ته سڀ ڪجهه پنهنجي جاء تي، پر ان اڀاڳي سدوري کي جيڪي مون صدما ڏنا آهن، جڏهن ياد ايندا آهن نه، سچ پڇين ته جيء جهري پوندو آهي. پرو، اهي سڀ زندگيء جو حصو آهن. بس تون دعا ڪر. ته سدوري جيئري هجي، ڪٿي ڪٿي مري نه پوي. سلطان، مون کي ته لڳي ٿو ته سدوري سان ڪو ڌوڪو ٿيو آ، جو وڃي ڪنهن بند ۾ بند ٿي آ. ڪجهه ته سدوري سان ٿيو آ. زمانو زهريلو آهي. اڄ ڪنهن به ماڻهوء تي اعتبار ناهي رهيو. بس الله ڪري ته. جيئري هجي. چاچي ملوڪ کي چا سالار گهرايو آ. ڇو گهرايو اٿئين؟ زمينون ٿو کسين. ٺيڪ آهي، تون هل. اهو سالار پاڻ کي مارائيندو ۽ اهي هاري به مرندا، جيڪي زمين کيڙيندا آهن. سلطان چئبو ته اهو اڃا باز نه ٿو اچي. هاڻي هن سان ڪو نه ڪو چڪر ڪرڻو پوندو. تون پرواهه نه ڪر پرو. هن سالار جي پڄڻ لائق مان آهيان. جيڪڏهن مون هن کي ڇٺيء جو کير ياد نه ڏياريو ته منهنجو نالو سلطان ناهي. هر ڏک ته انسان سهي ويندو آهي. پر پنهنجي اباڻن جي جدائي جهوري وجهندي رهي ٿي. ماما، هن ڏيهه ۾ سڄڻ ڇو جدا ٿيندا آهن؟ دل ڇو روئندي آ ماما؟ مٽيء کي ڳوهي ڏانهن رکيو ويو آهي انسان، تنهن ڪري ٿي. بابا، ادا ۽ ادي شمع جي سڪ ماما مون کي سمهڻ نه ٿي ڏئي. انهن جون يادون ماما مون کي سڄي سڄي رات روئارين ٿيون. ڌيء، هل ته مان توکي هوڏانهن وٺي هلان. نه ته اها تانگهه ڪڏهن به ختم نه ٿيندي. نه ماما نه. مون کي توهان انهن يادن ۾ ئي رهڻ ڏيو. جيڪڏهن هوڏانهن مان ويس نه ته مان باهه ۾ اچي ويندس. اهو ڪهڙو جيئڻ آهي سدوري ڌيء. تون پٿر جي مورتي ناهين جو دل ۾ احساس نه هجن. تون انسان آهين. احساسن سان ٺهيل ناري آهين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.